د جمعی ورسو ادری بجی شوی اے بابا ستا دا مرگ ناری شوی اس دا ہر زین شاگر دادر لرازی نا خدا یا ٹول عالم جڑا کوی نا دا مدرسی کولی وختو ستا دا مشکات خیست در سونا دا بخاری تقریب بسنگ مزاک وینا خدا یا ٹول عالم جڑا کوینا دا بدل برسیب شاگر دانا او دل ری لری را روانا دا بدل برسیب شاگر دانا آخری دیدار لیسان را رسوینا خدا یا ٹول عالم جڑا کوینا دا جمعی ورسو ادری بجی شوی اے بابا ستا دا مرگ ناری شوی اس دا ہر زین شاگر دادر لرازی خدا یا ٹول عالم جڑا کوینا بابا جی لالی دا دنیا نا اس زندگی شورات گرانا مدرس کی بدر سنا سو کوینا خدا یا ٹول عالم جڑا کوینا دا جمعی ورسو ادری بجی شوی اے بابا ستا دا مرگ ناری شوی اس دا ہر زین شاگر دادر لرازی نا خدا یا ٹول عالم جڑا کوینا دا خوارس دا پیغمبر وی خکار ہر زیل کدن مر صدقی جریاد شاگردان پری خست دینا خدا یا ٹول عالم جڑا کوینا خفد شیخ صفی اللہ سے دیر دے غم جن کلی ملا سے عطا اللہ صاحب دی ڈر ڈر یاد وی عطا اللہ صاحب دی ڈر ڈر یاد وینا خدا یا ٹول عالم جڑا کوینا او تا وقف کڑی زندگی وا قرآن حدیث سر دوستی وا قرآن حدیث بسفارش استا کوینا خدا یا ٹول عالم جڑا کوینا دا مدرسی روحی رواوی تا خوص تا دل علماوی ستا شاگردان اس پہر زی کی درس کوینا خدا یا ٹول عالم جڑا کوینا دا بدل برسیب شاگردانا او دل ری لری را روانا دا بدل برسیب شاگردانا دل ری لری را روانا نن آخری دیدار لیزان را رسوینا نن آخری دیدار لیزان را رسوینا خدا یا ٹول عالم جڑا کوینا دا جمعی ورسو ادری بجی شوی اے بابا ستا دا مرگ ناری شوی اس دا ہر زین شاگردان ور لرازی نا خدا یا ٹول عالم جڑا کوینا دا عبدالحکیم
صدا بہر اللہ تعالی دی شیخ القرآن والحدیث حضرت مولانا عبد البر صاحب لا جنت الفردوس ورکی.